Mashikira, aya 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 aya, mashikira mashikira aya aya. Baroda কি? اڙي بڙودا ڪاڏي ٿو وڃين؟ هل سائين، ڏسي نٿو ته گهر ٿو وڃان. اڙي سکر ٿو وڃين؟ سکر ۾ ته وڏي پل آ. اڙي گهڻو ڪرايو آ ڀلا مان ڀلا؟ اڙجي آ سين ٻوڙي، اڙجي آ سين. مان ته چوان گهر، هي وري سکر سکر. اڙي ٻوڙا گل مان گهر ٿو وڃان گهر. آهستي چئو نه ڪو مان ٻوڙو ٿورئي آ. اڃا ڪونه آيو، ٽيم به ڪافي ٿي ويو آ. ڏسان ٽيم ٿيو گهڻو آ. کڻي ڪاڏي ويو؟ اڙي 13 پاجي وئي آهيان. اڌ ڪلاڪ ته ٿي ويو آ اڃا نڀاڳو ڪونه آيو. فون ڪري ڏسانس وري. پر الائي ڪهڙو نڀاڳي جو هڪڙو اسان جا ماڻهو. هلو ڪالو ڪاٿي مري ويو هين؟ اڙي ڀائي هتي وڏيرو توهان جو سڪي ويو، نه ڪو حال نه ڪو احوال. ها جلدي آ جلدي. ها ماشاءالله ڀاء جلدي آ جلدي. ڀاڳو ايندو الائي ڪيڏي مهل اچي هاڻي ڀاڳو. اها گهڙي ته لايان ماڻهو نه ڪن کلون اڳي ئي هون جاپا وري رهڻو آهي منهنجو نالو ئي مالڪ به ڪهڙو گلاب رکيو تنهن کان جاپو رکي ڇڏيندو. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا. صاحب، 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 الائي مري ويو خبر پئي ڪانه ٿي. ڏسان بس شروع ڪري نه. ڇا؟ اڙي نڀاڳا هينئر آيو آهين ڪٿي کان مرو پيا ٿا ڪاٿي آهين؟ اڙي سر صاحب ڏي وارا جي چڙيو پنهنجي ميٽنگ آ ديکا ٿي آ. اڙي مرچن جي ديڳ ٻيڳ ڪانه کاڌي آ، مرچ به آهن به سستا ڄڻ. هيڏي ويهه بوليء مان آنڊرا. سر سوال ڏي حوالي ڪر حڪم ڀلا سڌي. اڙي اهو موارو پٽ ٽوني ٿو اچي ڪراچيء مان. هن منهنجو سڀني کي راڄ کي ٻڌائي ڇڏجانء ته آچر تي منهنجو پٽ ٽوني اچي ٿو، سڀاڻي اچي مون سان ملن. سيٺ صاحب اهو ته صحيح آ، اها تو گرام جي وڳي ٻڌئي. ها سيٺ صاحب اهو مان سڀاڻي سڀني کان ٻڌائيندس. ها ٺيڪ آ ٺيڪ آ. ها سيٺ صاحب جي سمهي آ گرام جي لاء سمهجان. اڙي اڪري شپن مليا نارا حيدري سدئي ٻيو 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 سدئي. هل اڙي پٽ ڪٽلي هي ته جهڙ لڳو پيو آ مٿي تون ته چئين اس تي بيهو. اڙي ڪالو خبر ڇا تيري رستو لڳو اٿئي. سيٺ صاحب بنگلي گراس آهي. چڱو تون هل هل اسان به اچون ٿا پوء. گيهه گيهه ڪهڙو گيهه اسان ته الائي ڪڏوڪي ڀاڄي چاڙهي اٿئي ڇا جو گيهه گيهه. مان ٿو چوان بي بي هي تنهنجي گيهه گيهه اسان هن مان هاڻي چڱو خطا ٿئي پئي. توکي سيٺ صاحب توکي سيٺ صاحب گهرايو آ گهرايو اٿئي سيٺ صاحب. سيٺ صاحب پراڻو آ ها. سيٺ صاحب ڏنڊيا ڪو ٿوري آ جو جهوپڙاڻو آ. ڇا سيٺ صاحب ڪاڻو آ. هل سيٺ صاحب ڏي. اوهيو هاڻي هنئين پڌر هڻندو اوهيو. او ٻوڙا او ٻوڙا توکي سيٺ صاحب توکي گهرايو آ گهرايو آ سيٺ صاحب. سيٺ صاحب گهرايو آ نه سيٺ صاحب گهرايو آ نه. پوء آهستي ته مان ٻوڙو ٿو رهي آن آهستي آهستي ته ٻوڙو ٿو رهي آن چريا هت. هاڻي تنهنجي ڪري تون هاڻي هل. جهل؟ ڇا جهليان؟ چوائين جو تون هاڻي هل مان اچان تون هل. ته پوء آهستي چئو ته مان ٻوڙو ٿو رهي آن هل هل. اهي نورو ۽ ڀورو وڃن به ٿا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. ائين ته ورا بشني ڇا ڪا سيٺ صاحب جو حڪم آ وڃڻو پوندو. ادا نورا ڪم ٿيندا سڀ پورا. ڪالهه جو ڀلا ڪهڙو ڪم ڦاٿو آ. کڻي آيو هوندو ڪا نه ڪا چمچاگيري. هن کي ته ديڳڙي ڪونهي ڪا چمچا ڪيئن کڻي ايندو. اڙي چمچا نه ٿو چوان، چوان ٿو کڻي آيو هوندو ڪا نه ڪا شيطان گري. اسان به شيطان آهيون پر اهو شيطانن جو پيء آ. يار صحيح ٿو چئين تون. اڙي نورائين پورو مان چانهه جاچا ۾ آ. توهان کي سيٺ صاحب توهان کي گهرائي ٿو. ڇو ڀاء سيٺ صاحب پوڙهين جي خيرات ڪئي آ ڇا؟ اڙي سيٺ صاحب کي ڪو پوڙهي ڪٿي خيرات ڪندو. ڀلا پوڙها کپنو؟ توهان کي کپن پوڙها؟ نه ڀاء اسان جا پوڙها ڌپ ٿا ڪن توهان جي پوڙهن کي ڇا ڪنداسين اسان. جلدي اسان کي اچو جلدي اچو اسان کي اچو. هل هل اسان اچون ٿا جلدي پهچنداسين. بابل اهي سنگرن کي پيو ڏسي ڇا ڀلا کائيندي يا. ڪير اچي نه اچي عقل بيٺو نچي. شفن ڏسان ٿو الله سائين جي قدرت ته ڇا مجان ڇا ڪيو اٿئين. واقعي بابل خدا جي قدرت وڏي آهي. تون هيڏي هل مان توکي ڳالهه ٻڌايان هڪڙي ته چڱي سنگرن کي ڇڏ هيڏي آ. بابل هتي ويهه هتي کڏ تي. هل ڙي پٽ ڪچلي. بابل منهن ته پرتي ڪري ڊڄي ٿو ٿئي ڏاڍو. ڪير اچي نه اچي عقل بيٺو نچي. اڙي مون کي اتان وٺي آئين ته ڪم جي ته ڳالهه ڪر. بابل اهو ته ٻڌ ڀلا اهو سيٺ صاحب اسان کي ڇا لاء گهرايو آهي؟ مون کي ڪهڙي خبر، مان ڪو جادوگر جو پٽ آهيان. بابل ڪا ته ڳالهه هئي نه جو سيٺ صاحب اسان کي بنگلي تي گهرايو آهي. بابا ڳالهه سڀ کي اتي ٿيندي نه اتي هلنداسين ته خبر پوندي نه. مٿي ۾ سور ٿئي ٿو اچ ته هاڻي هلون. هل. مٿي ۾ سور ٿيو اٿئي. منهنجو هار ورائي گهاري اڄ مان نشي ۾ ستا پيا. هار ڏسان ته باقي راء ته ڪونه ڏسان ڳولا ڪيان ٿو. سائين الله منهنجا دوست هار وٺي آيو اهو ڪير کڻي ويو لهرائي ويو ڳولا ڪيان ٿو مان ڳولا چمچا ملا. نٿين ۾ لڳا پيا آهيون تن ماڻهو هار به ڪونه ٿا ڇڏين. ايڏا ماڻهو ڀنگيا. اري شيطانن جا سردار ڪاڏي نڪتا هو؟ اري اهڙي شيطان خبر ئي ناهي ڪاڏي ٿا وڃو. هل نه پٽ ڪٽلي، اسان کي رات خواب آيو نه تان ڪاڏي ٿا وڃو. توهان ٻنهين کي خبر ناهي اسان کي سيٺ صاحب گهرايو آ. ڪير اچي نه اچي عقل بيٺو نچي. اڙي سيٺ صاحب وٽ جا ڪا ڀولي نچرائيندو ڇا جو سڀن کي گهرايو اٿئي. هلو ڏسون ٿا ڇا لاء گهرايو آ سيٺ صاحب هلو. هلو هلو هلو. نڙي پٽ ڪٽلي. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. امان ڳوٺاڻا سڀ پهچي آيو؟ جي جي سائين. ڪير اچي نه اچي ڪن ڪجهه نه اچي. سائين چشم ته ڌوئي اچو، نظر ڪانه ٿي پئيو ڇا؟ سڀ پهچي آياسين ڀاء آيا آهيون. سيٺ صاحب اهو ته ٻڌايو ڀلا توهان ڇا جي لاء گهرايو آهي سائين؟ توهان کي مون ان لاء گهرايو آهي ته سڀاڻي ٽوني پٽ ڪراچيء مان اچي رهيو آهي. ڪير اچي نه اچي، اڪن پٺن اچي. اچي ٿو ته پوء سيٺ سان ڇا ڪيوسين مٿي تي کڻي گهمايونس. اڪن، توهان سڀني مان ڪي ٻه ڄڻا وڃي منهنجي پٽ کي وٺي ايندا. منهنجو پٽ اهڙي سواريء ۾ ٿو اچي جو دنيا حيران ٿي ويندي. ڇو ته مان وڏيرو گلاب ڏيندوسانء اهڙو جلاب جو وتندؤ پٽا ٺاهيندا. هل ري پٽ ڪٽلي، سيٺ صاحب ايترن کي گهرايو اٿئي، اهي اسان ايترن مان ٻه ڄڻا ڪهڙا آهن جيڪي ويندا وڃي پٽ کي وٺڻ. اڪن ۽ شفن، توهان ٻئي منهنجي پٽ کي وڃي وٺي ايندؤ. هل ري پٽ ڪٽلي، توهارو ڇوڪرو ڀلا انڌو آهي يا گهر به ڪونه ڏسي جو اسان وڃون وٺڻ. سيٺ صاحب، سيٺ صاحب، سيٺ صاحب، سيٺ صاحب، سيٺ صاحب مون فون ڪئي آ، ڏوڪڙن جو ٿيلهو کڻو ٿو اچي. اڙي اهو ڇا ٿو چئين نڀاڳا، اها ڪا ڳالهه ٻڌائڻ جي هوندي آ. سيٺ صاحب، پوء مان معاف ڪجان يار، سچ وات ۾ نڪري ويو. ڪارو اٿئي منهن، نيرا اٿئي پير، اها به ڳالهه ڪا ڪرڻ جي هوندي آ. يار پوء مون کي ڇا لاء گهرايو اٿو ته به توهان سسر پسر پيا لاڳي پاڻ، مون کي به ته ٻڌايو ڇا آهي ڀلا مون کي ڇا لاء گهرايو اٿو هان؟ اڙي ويهه ويهه ٻوڙا ٿڌو ٿي ٿڌو ٿي ويهه ويهه ويهه. گهوڙا گهوڙا وري مون کي تون گهوڙا وٺي مان تو گهوڙو ڏسڻ ۾ اچان هان مان گهوڙو آن. اڙي نه چوانء ٿو ويهه ويهه. ٻيو سڀ خير سيٺ صاحب، اسان ٻئي ڄڻا ڪوڙ سوڪ تنهنجي ڇوڪري کي وٺڻ وينداسين. توهان نه ويندو ته ڇا ٿي پيو، منهنجو نورو به ڀورو ويندا سڀاڻي. سيٺ صاحب اسان ڪونه اينداسين، اچن ٿا هڻن گولي، وات به پٽي پيو وڃين. سيٺ صاحب ڀورو صحيح ٿو چئي، اسان تنهنجي پٽ کي ڪونه کڻي وينداسين، اسان ته تنهنجي پٽ کان پئسا کسينداسين. اڙي اهو ڇا ٿا چئو، منهنجي پٽ کان پئسا کليندؤ؟ صاحب هن جو مطلب اهو ناهي، مطلب اهو آ ته رستي ۾ ڪير ڊڪي رهجي وڃن ته پوء اسان هڻي رستي ۾ بيهنداسين. تنهنجو حڪم آ، حاضر. ان ڳالهه جو توهان فڪر نه ڪيو، مان ڪمدار کي موڪليان ٿو صوبيدار ڏي. ڀلا ڪڪڙ ڪنهن وڙا آهن؟ ڪڪڙ ڪنهن وڙا آهن ڪڪڙ؟ اڙي ٻوڙا ڪڪڙ نه، صوبيدار ڏي، صوبيدار ڏي. صوبيدار ڏي، پوء انهيء چيو ته مان ڪو ٻوڙو ٿوري آهيان. هي ڳالهه ڪن کولي ٻڌو. هي صاحب ڪن نه آهن، ڪي ڪولر جا ڍڪ ٿورئي جو کولي ويون. اڙي منهنجو مطلب آ ته منهنجي ڳالهه غور سان سمجهو ۽ ٻڌو. سڀاڻي ماني ٻاني ڪير کائي نه اچي. منهنجو پٽ ٽوني ٿو اچي، انهيء خوشيء ۾ دعوت ٿو ڪريان. ڪير به ماني ٻاني نه کائي اچو، ٻڌو ٿا نه؟ ناني؟ ڪنهن جي ناني مري وئي آ؟ حضرت مان ڏٺو آ ته گهوڙو اڙي ناني نه ٻوڙن مان ڦاسي ويس. ڪير وئي آ؟ ناني ڪير هن کي ته ڪڍ، ڪنگار هن کي ڪڍ، ڪڍ. لڳ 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 لڳ، ڪير اچي نه اچي، اچي سٺو نه اچي. اي ڇا ڪير لڙ ڪيو اٿو؟ اي ڇوڪرو اچي ٿو ته پوء هن کي به کائينداسين پينداسين نه. ڀائو تو ڪنهن ڇا تي پريڙي ٿي ويو آ؟ پرين ڇا ٿيو اٿئي؟ چوين ڇا ٿو ڳالهه سمجهاء ته سهي. اڙي بس ڪري بس ڪري بس تي اچي ٿو بس تي وڏي ڳالهه آ هتي هتي ٽرڪ ڪانهي بس اچي بس. موڙي مان ته چڱو اڙيا آهون يار. چڱو بابا هاڻي توهان ڀلو ڪم ڪار جي ڪيو پوء سڀاڻي ملنداسين. اچي نه اچي اچي گهرل اچي. بابا هٿ ڏي ڀاء اسان کي نظر ڪونه ٿي پوي يا. ڀت ڀت ڪونه ايندو آهي اسان پنهنجي ڀڳا سان. ڪمدار ويهه ويهه توسان صلاح صاحب ڪرڻو آهي ويهه ويهه. تون هاڻي هڪڙو ڪم ڪر صوبيدار کي ڳولي مون وٽ هتي وٺي اچ. ٺيڪ آ سيٺ صاحب مان وڃان ٿو سڀ. آيا مشڪرا مشڪرا آيا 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 مشڪرا مشڪرا آيا. بابا ڇپنڙا. جي بابل. ابا اهو بڪڙو ته کول ته ڏسان ته اهي ڪهڙا ڪهڙا اڇو منهن ڪري آڻي پنهنجو ڪارو منهن ڪرائي ويا آهن. بابل صاحب. خير پوء وئي سڙڪ سان ڪڍيو هئي. پر سپاهي جماعت ڪاٿي مري ويو آ. صاحب مري نه ويو. مري وڃڻ لاء ڪراء کپي ڪراء. مشڪرا.